عرص پولنگے جتائی داگے دہر چما چ درآمد بیتا است کسے کے نپہمی شہرا دل پا دیوانگی اندیم کتا نوئی ریٹائی نشہمی شہرا من کے دامن تاراں چاراں عرص پولنگے جتائی داگے وحدی استال شپاں بست کنا دلگشی وابی بزورو در کپ جندے کوتاہی دردہ کم کاں وحدی استال شپاں بست کنا دلگشی وابی بزورو در کپ جندے کوتاہی دردہ کم کاں روشن دابی بزورو در کپ چو مبید کے وطا تہنا بکنے عرص پولنگے جتائی داگے لہتے مرگاں کے قطاراں صحبہ موت کو زارانی تہا سوت گشاں بے زبانی ملاراں نوشاں چماں چارن تو دلا سوت گشاں توہوں بیواں کیے دنزاں پہکاں عرص پولنگے جتائی داگے گوات امراہ چراغاں دزگر گنگیں اکسانی تواراں برگوں اندرے موسم ربکا دربر باطنے صبر و قراراں برگوں چو مبی رندہ پشومان ببے عرص پولنگے جتائی داگے ہر دنچا سائیگا پیسر کائے شہر دیوالا وتی برز بکاں تو منی باطنے درچکیں بالاد سبزکیں ٹالاں وتی برز بکاں چو مبی جند دلا گران ببے عرص پولنگے جتائی داگے وحد آکوٹا کے ہرچی گارے کسوتی کندگاں درگیت کنکاں انچی آموشی چماں وپتا دلوتی گریوگاں درگیت کنکاں چند تہنائی دنزاں ارمان عرص پولنگے جتائی داگے